هي لاهوت لامڪان جي گيٽ آ جتي تمام زيارت لاء ماڻهو ايندا آهن. هي به لاهوتڻياڻيون جيڪي لاهوت ڪري واپس اچي رهيون آهن. ماشاء الله سبحان الله هي لاهوت جو رستو آ. اسان جي به سنگت اندر آهي هيڏي ۽ هي به اچي رهيون آهن. سبحان الله لاهوت جون پانڌيئڻياڻيون جيڪيون سڄا سٿڻ زائفن جون آليون لڳيون پيون آهن چولا آلا لڳا پيا آهن اندر پاڻي پاڻي آ گار آ چر آ. سبحان الله اسان جي سنگت به پهچي وئي آ هن لاهوتين جي پويون آهي لاهوتي به اچي ويا آهن اهي. هي مٺل فقير آ مامو باغ آ پويان اچي رهيا آهن هي سڄيون ڪجهه عورتون به آهن ڪجهه مرد به آهن لاهوت ڪري واپسي اچي رهيا آهن جيڪا هن وقت سيڙهي تان ڏاڪڻ تان لهي رهيا آهن ابا سلو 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 سهڻا سائين سلو. هي لاهوت جو سسٽم آ هي پهريون راشد فقير لاهوتي لٿو آهي مامو باغ فقير لٿو آهي ۽ هي اسان جو پنهنجو شخص آ. سبحان الله سبحان الله مائي جو شايد لاهوت ٿي ويو مائي دعائون گهرندي ايندي آهي هڪڙي هي مائي دعائون گهرندي ايندي آهي هن جا شايد ٻيڙا پار ٿي ويا. سبحان الله سڀ سنگ ساٿ لاهوتي هي لاهوت ڏيڻ ايندي پئي لاهوت ڪري وئي ني خبر نه الائي ڪنهن سان گڏ ني ها هي اوڌاري وتي آ موبائل ها هي اوڌاري موبائل آ مڙي وتي آ لاهوت ڏيڻ پنهنجو لاهوت ڪري آيون ني جيڪيون هن وقت اسان جي سامهون ويٺيون آهن. ها هي به فقير لاهوت ڪري آيو مامو ميهر به ايندو پيو آ. سبحان الله سبحان الله مامو ميهر اچي ويو شامير فقير لاهوتي اچي ويو. بس هاڻي اسان جي مووي جو اينڊ آ. هي به مايون چڙهي رهيون آهن خبر ناهي ڪير ني ماشاء الله سبحان الله. الله سڀني جون دلين جون اميدون پوريون ڪندو. لاهوت جو سفر اسان جو مڪمل آ باقي ڪنهن جو اڃا رهيل آ. لاهوت جو سفر ڪندي هي خبر ناهي ته ڪاٿون جا آهن پنجاب سائيڊ جا لاهوتڙي هي به پانڌيئڙا ويٺا ني ۽ هيڏو ڪجهه پانڌيئڙا اچن ٿا پيا هڪڙو هي فقير. وارن جي ڪٽ ڪٽان لڳي پئي آ. وار يار ڇا آهي ته اصل ۾ ڪريش نه ٿيا آهيون ڪاٿي. ڪريش به توهان ئي ڪيون ٿا. لاهوت جو سفر ڪندي سيڙهين تان لهندي لهندي سنگت ساھ سان اسان به پهچي ويا آهيون هتي لاهوت لا مڪان عبدالرحمان ميراڻي جيڪي صوفي سالار هڪ نمبر تان ملي ويندا توهان کي وڊيو چينل سڄا درگاهن جا سڄي سنڌ بلوچستان جي مووي سبحان الله ابا هاڻي ڪم ٿورو وڌي ويو هاڻي ٿي وئين شامير لاهوتي هاڻي ڪم ٿورو وڌارو ٿي ويو ها الله بلڪل تو جي جيڪا ڪوشش ڪامياب ڪئي آ. ۽ هي به سنگت اچي رهي آ خبر ناهي ڪامياب سڀئي ڪامياب ني ڀا هي سنگت ويٺي آ اسان جي هي نوان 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 لاهوتي اچي رهيا آهن اڃا رستي سان اڃا هي سسٽم آهي. خبر ناهي ڪٿون جا آهن. ڏنڊو تون جيڪو آهي نه ٿورو آهستي هڻائي آهي. سبحان الله لاهوت جو هڪڙو سسٽم آ جيڪو لاهوت پورو ڪندو آ آخري. هي اسان جو به مامو پنهنجو ڪٽنگ نه ڪرايا آهيون. لاهوتي فقير جيڪو مامو ميهر آ پنهنجو سسٽم ڪرتب ڪري رهيو آهي. ڏسان ته ڏس. اي ماشاء الله اي لاهوت جو لا مڪان جو اصلي لاهوتي ٿيڻ لاء جيڪو آهي نه اها دعا وٺي رهيو آهي پنهنجو سبحان الله شامير لاهوتي شامير چاچڙ. اسان به هاڻي خالي سنگت باقي ٿورا نڀايون. ها نه نه ڏنڊو ٻه چڪر لڳو آهي. مانجي گانا او مانجي گانا ڏنڊو هڻايو ٿا الائي قسمت جا ميلا ٿا لاهوت ٿي آيا آهيو. لاهوت لا مڪان جي جيڪي آ سو آخري منزل آ اتي ڪڙڪ چانهه ملدي اتون شاهه بلاول نوراني تون ماڻهو ڪپر وٺي ايندا ني جيڪا اڌ ڪپر هتي ڏيڻو پوندو آ ۽ هتون دعا وٺبي آ هتي ڪڙڪ چانهه به ملدي آ ماشاء الله هي لسٻيلي ضلعي ۾ يا شاهه بلاول نوراني جي آهي جڳهه آهي جتي هن وقت اسان کي ڪڙڪ چانهه به ملندي هڪ مڪمل زيارت لاء ايندو آهي امام باغ وارا ويٺا آهن انتظار ۾ ويٺا آهن ۽ هي به لاهوت لا مڪان جو سسٽم آ جيڪا ويٺا آهن ماشاء الله. لاهوت لا مڪان ۾ ڪنهن چيز جي منع ناهي. هتي جيڪو ايندو آهي نه خبر ٿي هتي اهي ماڻهو ايندا آهن اهي ماڻهو نه ايندا جيڪا چڙ کائيندا آهن جيڪو چڙ نه کائيندڙ هوندو آهي اهو اچي ويندو آهي. ادھر وہی آتا ہے جس کو یہ خدا وہی رہتا ہے جس جو عذاب کے ساتھ ہوتا ہے۔ حکم یہی ہے باوضو آنا ہے، ادھر دو رکعت میں کچھ شکرانہ پڑھنا ہے، روٹ آنا ہے، پھر جانا ہے، اللہ سے ملا کر کے واپس آنا ہے، ادھر سے دعا لینا ہے، ادھر سفر ختم ہو جاتا ہے۔ اندر نہیں جا سکتے۔ کوئی مسئلہ نہیں۔ ये पूरा लाहौती लामकान। हज़रत आदम अलैहिस्सलाम का सजदे का माफ़िरत का जगह इससे आगे नहीं। फिर कोई जाना है तो उसके लिए हुक्म है कि एक बार लाहौत के अंदर जाना है तो दोबारा नहीं जाना है। ये लोग तो 100-100 बार अंदर जाता है। फिर बाहर से ज़ियारती लोग फिर दोबारा आएगा तो फिर बाहर से दीदार करके वही चलगा तक जाएगा, दीदार करेगा, दुआ मांगेगा, निकल पड़ेगा इधर से दुआ लेके गाँव करके जाएगा। ये तो सही बात है, हाँ। डंडा समझते हैं, डंडा नहीं, ये लोग तो जिसका कोई लज्जत है दिल का तो ये मुराद है उसको दुआ के लिए। हेॾे असां बसि यादि मौला खुश रखे, मौला आबाद रखे, मौला गाजी खुश रखे, मौला पाक आबाद रखे। मौला को पाक रखे, मौला।